کوئٹہ ءَ یک ڈاکٹر ءِ مطالبات منظور نہ بیگ ءِ سرا او پی ڈیز ءِ بائیکاٹ ءِ رد 23می روچے کہ برجاہیں۔ پولیس اہلکار ہسپتال درآیوکیں راہ سرجما بند کتگ۔ ینگ ڈاکٹرز ءَ لوٹ کتگ سیکرٹری صحت، ایم ایس سول ہسپتال معطل کنگ بہ باں، تیزاب گردی ویل ءِ شفاف پٹ ءُ پول کنگ بہ بیت۔ نوشکی آر سی ڈی شاہراہ ءِ سرا سلاہ بندیں ناشرکار ءِ کاروائی، چار باؤزر گاڑی، نجی مشینری آس جنگ بوتگ۔ بلوچستان نوشکی ءِ تاجر ءُ ٹرانسپورٹرز ءَ تحفظ نہ رستگ۔ نوشکی ءِ آر سی ڈی شاہراہ ءِ سرا احمد وال ءِ جاہ ءَ سلاہ بندیں ناشرکارانی نیمگ ءَ چہ باؤزر گاڑی نشانگ جوڑ کنگ بوتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ آئل اینڈ گیس ریگولیٹری اتھارٹی ترمیمی آرڈیننس 2026 ءِ سرا دستخط کتگ۔ ایوان صدر ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں بیان ءِ ردا صدر مملکت ءَ مزن وزیر ءِ شور ءُ صلاح ءَ اوگرا سال 2002 ءِ دفعات 2 ءُ 3 ترمیم بابت ءَ آرڈیننس شنگ کتگ۔ وفاقی وزیر اطلاعات عطا تارڑ ءَ گوشتگ، بھارت ءِ نیمگ ءَ چہ سندھ طاس معاہدہ ءِ یک نیمگی معطلی ءُ آبی بندش ہرچ وڑیں کوشش ءَ پاکستان موثر جواب دیگ ءِ واستہ پرعزم ایں۔ اسلام آباد ءَ سندھ ءِ آبی معاہدہ ءِ حوالہ ءَ میان استمانی سیمینار ءَ تران کنان ءَ آئی ءَ گوشتگ، بھارت ءِ نیمگ ءَ یک نیمگی معاہدہ معطل کنگ نہ بیت۔ وفاقی وزیر موسمیاتی بدلی مصدق ملک ءَ میان استمانی سیمینار ءَ تران کنان ءَ گوشتگ، آپ ءِ کمی ءِ سبب ءَ کشت ءُ کشار ءَ گیش تاوان بیت۔ وفاقی وزیر اطلاعات عطا تارڑ ءَ گوشتگ، ملک ءَ ناشرکاری ءِ انوگیں ویل ءَ پد پاک افغان سیمسر ءَ انٹیلیجنس آپریشن کنان ءَ فتنہ الخوارج ءِ 29 ناشرکاراں کشتگ۔ عطا تارڑ ءَ وتی بیان ءَ گوشتگ، آپریشن غضب للحق ءِ تحت سیکورٹی فورسز ءَ آپریشن کتگ۔ اقوام متحدہ ءِ تہا پاکستان دائمی نمائندہ عاصم افتخار احمد میان استمانی فلسطینی جیڑہ ءِ سرا قرارداد ءِ جیڑہ ءِ دیوان ءَ ملک ءِ موقف پیش کتگ۔ عاصم افتخار ءَ گوشتگ، مقبوضہ فلسطین ءِ سرزمین ءِ تہا جاور مدام ہراب بیگ ءَ انت۔ وفاقی حکومت ءَ فائنانس ایکٹ 2026 2027 گزٹ نوٹیفکیشن شنگ کتگ کہ آئی ءَ پد نوکیں مالی سال ءِ وفاقی بجٹ ءِ سرا باندا 1 جولائی ءَ باقاعدہ عمل درآمد بندات کنگ بیت۔ تفصیلات ءِ ردا مالی سال 2026 ءُ 27 ءِ بجٹ ءَ ہواریں درستیں ٹیکس گامگیج، ڈیوٹیز ءُ مالیاتی فیصلہ 1 جولائی ءَ چہ نافذ باں۔ تیوگیں ملک ءَ اولی ہفتگ ءِ نیام ءَ بشی ہورانی پیش گوشی کنگ بوتگ۔ اربن فلڈنگ ءُ لینڈ سلائیڈنگ ءِ الرٹ شنگ کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا بازیں دمگاں گرند ءُ گروک ءَ گوں ہور بیت کنت۔ کوئٹہ ءَ سوشل میڈیا ءِ سرا مبینہ لوگی لٹ ءُ کٹ ءِ شکار ءَ زالبول ءِ ویڈیو وائرل بیگ ءَ پد معاملہ توجہ ءِ مرکز جوڑ بوتگ۔ اثرمندیں زالبول شاہدہ مختار ءَ بہتام جتگ کہ آئی ءِ لوگ واجہ ءَ آئی ءَ کرنٹ جتگ، تار ءَ چہ تشدد کتگ ءُ لوگ ءِ بالائی منزل ءَ چہ دھکا داتگ۔ زالبول ءِ ہمساہگ ءَ گوشتگ کہ آ ٹپی جاور ءَ ہسپتال ءَ سر کنگ بوتگ ءُ آ ٹراما سینٹر ءَ زیر علاج اِنت۔ کوئٹہ ءَ زالبول شاہدہ مختار ءِ سرا مبینہ تشدد ءِ ویل، حکومت بلوچستان ءَ نوٹس زرتگ۔ سروزیر بلوچستان معاون برائے اطلاعات شاہد رند ءِ گوشگ اِنت کہ سروزیر ءِ کڈنی ءِ سرا پرنسپل اسٹاف آفیسر سید امین ءَ زوت پولیس حکام ءَ چہ رابطہ کتگ۔ شاہد رند ءِ ردا ویل ءَ نامزد ملزم ءِ ہلاف ایف I R درج کنان ءَ قانونی کاروائی بندات کنگ بیتگ۔ بنجاہی شنگکاری ءِ وزیر عطا تارڑ ءَ گوشتگ، پاکستان ءِ واستہ آپ یک قدرتی وسیلہ ئے نہ بلکہ بقا ءِ جیڑہ ئے۔ سندھ طاس معاہدہ ءِ بابت ءَ میان استمانی سیمینار برجم دارگ بیتگ۔ سیمینار ءَ بنجاہی وزیر عطا تارڑ، خواجہ آصف، جتائیں ملکانی مندوبین ہوار بوتگ اَنت۔ چیف سیکرٹری بلوچستان شکیل قادر خان ءِ چیردستی ءَ سیکرٹریز کمیٹی ءِ ماہانہ دیوان برجم دارگ بوتگ۔ دیوان ءَ ترقیاتی منصوبہاں، ٹینڈرز ءِ شفافیت، سرکاری وسائل ءِ مؤثر کارمرز، ہالیگیں اسامی ءِ سرا میرٹ ءِ تہا تقرری ءِ چار ءُ ٹپاس کنگ بوتگ۔ کشمور ءَ بیتگ یوسف سولنگی ءِ 2 سال بندی سرکاری پرائمری اسکول ءِ بابت ءَ وش نیوز ءِ سرا شنگ بوتگیں ہال ءَ پد ڈسٹرکٹ ایجوکیشن آفیسر ءَ معاملہ ءِ نوٹس زرتگ۔ آئی ءَ اسکول ءِ بندش ءِ بابت ءَ تفصیلات لوٹ کتگ ءُ سدکی داتگ اسکول ءِ بحالی، وانگ ءُ زانگ ءُ چست ءُ ایرانی بحالی ءِ واستہ گامگیج زیرگ بیت۔ کندکوٹ ءَ بی سیکشن تھانہ سیمسر اوگاہی لاڑو ءِ دمگ ءَ زمین ءِ کوہنیں جیڑہ ءِ سرا اوگاہی برادری دو گروپانی نیام ءَ جیڑہ بوتگ۔ جنگ ءِ نیام ءَ دوئیں فریق ءِ نیمگ ءَ چہ لٹ ءُ کٹ کنگ بوتگ، چرشی ءِ سرا شش مردم ٹپی بوتگ، آئی ءِ تہا یک زالبولے ہم ہوار انت۔ اوستہ محمد ءَ گوستگیں روچ ءَ تحصیل ہیڈ کوارٹر اوستہ محمد تیرگواری ءَ ٹپی بوتگیں ڈاکٹر شبیر جمالی ءَ ٹپانی درد نہ سگتگ ءُ بیران بوتگ۔ آئی ءِ کہول ءِ مردماں سٹی تھانہ ءِ دیما میت ایر کت ءُ زہرشانی درشان کتگ۔ جیکب آباد ءِ دمگ تحصیل ٹل ءَ بیگواہ 1 سال ءِ چک ءِ لاش نوناری قبرستان نزیک مچھلی تالاب ءَ چہ درکپتگ۔ پولیس ءِ ردا مردم ءِ پجار توفیق لاشاری نام ءَ چہ بوتگ، جبکہ لاش بنداتی کاروائی ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ واشک ءِ دمگ تحصیل ناگ ءَ راگہ ءِ گہرائی ہائی اسکول مزنیں مدتے بیت کہ پرشت پروشی، ماڑی ءِ برکی آسراتی نیست۔ ہندی مردمانی گوشگ کہ اسکول ءِ کوٹی گوستگیں بازیں سال ءَ چہ نوک کاری کنگ نہ بوتگ، چرشی ءَ بازیں بار پروشتگ انت۔ محکمہ موسمیات ءِ ردا بلوچستان ءِ بازیں ضلع ہم مروچی موسم ہشک ءُ گرم بیت، جبکہ وسطی ضلع ترندیں گرمی ءِ گمان انت۔ جنوبی ضلعاں موسم جمبر ءُ ساچان، جبکہ خضدار ءُ کشگور ءَ تیز گوات ءُ گرند ءُ گروک ءَ گوں ہور بیت کنت۔